أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا وزدنا علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا تقبل رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحزن أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم
بسم الله الرحمن الرحيم. إنما يريد ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اللہ پاک دی حمد و ثنا دی بات بے شمار اللہ تعالی درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال محبوب رب ذوالجلال شفیع المذنبین رحمت للعالمین سيدنا وإمامنا محمد رسول الله صلى الله عليه وآله وصحبه وسلم واسطه عنوانات تو تسی احباب بخوبی واقف ہو کہ سلسلے اندر میں ایک کچھ خطبات ترتیب دیتے نے اور اج دا خطبہ جمعہ نبی رحمت علیہ السلام دی لخت جگر سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی نور نظر سیدنا علی رضی اللہ تعالی عنہ دی زوجہ محترمہ سیدنا حسنین کریمین رضی اللہ تعالی عنہما دی والدہ محترمہ سیدہ رقیہ ام کلثوم اور زینب دی بہن اور جنتی خواتین دی سردار ہر مومنہ عورت دے دل دی بہار میری مراد خاتون جنت اور بطول سیدہ فاطمہ الزہرا گرج کے رضی اللہ تعالی عنہا دا ذکر خیر کرن دا ارادہ بڑے بڑے دعوے دار بنے پھردے نے اہل بیت دے حبدار ہون دے لیکن کعبے دے رب دی قسم اٹھا کے گئی نا اے اللہ ذوالجلال نے اہل حدیث نو ہی مزاج عطا کیتا ہے کہ کتاب و سنت دی روشنی اندر جو مل جائے انہوں اپنا لیندا ہے اور جتو قرآن و سنت روک دے انہوں کولوں ہٹا دیندہ ہے انشاءاللہ آج میں سیدہ فاطمہ دی گل کراں گا تے اہل بیت دے متعلق سب تو پارا دے دعویٰ رکھ دینے نا اگلے جمعے انہوں یہ بھی دساں گا
کہ نبی دیاں تین اور بھی بیٹیاں نے جو اہلِ بیت اندر نے رضی اللہ تعالی عنہن انشاءاللہ الرحمن او یار ایمانداری نہ دسو او بندہ کیویں بھلا ایک باپ نو چنگا لگ سکدا ہے او تہاڈے ایک پتر نال تے احترام بھی کرے پیار بھی کرے عقیدت بھی رکھے او دی عزت بھی کرے او دا ساتھ بھی دے اور باقی کوئی دو تین چار پتراں نو آکھے میں اینو تیرا پتر ہی نہیں ماندا انہیں کہنا ہے ایڈا تو ایک نہ کرنا ہے نا اے بھی کھڈے جا تیری ایڈی محبت دی لوڑ نہیں اللہ ذل جلال دی قسم اٹھا اور لوگ گلا کرتے نے اے جی آیت مبالغہ ہوئی نبی پاک فاطمہ رضی اللہ تعالی عنہ انہاں نو لے کے گئے باقی بیٹیاں کتے سن اور ظالمو باقی بیٹیاں ادو عرش والے رب دے حضور جا چکیاں او گلا کرتے ہو آیت تطہیر نازل ہوئی اللہ پاک نے اس بیٹی نو بلایا باقی او یار نبی دیاں بیٹیاں اللہ نے اپنے کول بلا لیاں یہ تے رب دی مرضی ہے نا یہ تے رب العالمین دا نظام ہے ہن تسی اس بات تو بیس بنا کے نبی دیاں بیٹیاں دا انکار کرو انشاءاللہ الرحمن جب تلک اہل حدیث دا ایک خطیب زندہ ہے اور انہاں دے جسم اندر جان موجود ہے منہ اندر زبان موجود ہے اور اگلی گل اس دنیا دے اُتے رب دا قرآن موجود ہے سونے نبی دا فرمان موجود ہے عظمت اہل بیت بھی بیان کران گے اور اہل بیت دے افراد دی نشاندہی بھی بولو کرتے رہا گے آؤ ذرا توجہ فرمانا ایک بیٹی عربی پڑھ کے ویکھو ایک بیٹی دے بارے اور جے واحد عربی ہے ایک زبان تو آدھے ایسے اردو دے اندر ایک واحد تے دو یا دو تو زیادہ جمع اچھی بولو واحد تے جمع لیکن عربی اندر ایک واحد دو تثنیہ تے تین اچھی بولو تے میں انشاءاللہ میں قرآن پاک دی ایک آیت پڑھ کے اپنی بات کو انشاءاللہ چلان دی کوشش کراں گا ایک منٹ کھولے ادھر آئے اٹھو اٹھو کوئی جلدی دا میں قرآن پاک دی انشاءاللہ آیت پڑھ کے اپنی گفتگو دا آغاز کراں گا رب العالمین دا قرآن بڑا پیارا انداز ہے لیکن او دے تو پہلے دعا کر لو ماشاءاللہ تبارک اللہ الحمدللہ تو انو اللہ نے اول وقت دے اندر مسجد دے اندر آن دی توفیق بخشی ہے اللہ تو آدھا آنا قبول فرمائے الحمدللہ مسجد دے اندر کثیر تعداد دے اندر تسی موجود ہو یہ تو آدھی خوش نصیبی ہے یہ اللہ دا تو آدھے تے بہت بڑا انعام ہے میری مکی مدنی سرکار نے فرمایا ہے جیڑا بندہ اول وقت دے اندر جمعہ دی اذان تو پہلے آج مسیتے بیند ہے اللہ ایک ایک قدم دے بدلے ایک ایک سال دے روزیاں دا ثواب دیندہ ہے ایک ایک سال دے رات دے قیام دا اجر دیندہ ہے دعا کرو اللہ اس اجر دا مستحق بنا دے اللہ جڑے بیمار نے صحت عطا فرما دے اللہ غریباں نو اللہ رزق حلال طیب تے طاہر وافر نصیب فرما اللہ مقروضاں دے قرضے دور فرما دے میرے مالکاں جنہاں کول اپنے گھر کوئی نہیں اپنے گھر نصیب فرما دے عرصہ والے رب دل تڑپ دئی اللہ دل ترستا ہے تو دل دی ایک ایک دھڑکن تو واقف ہے اللہ حرم دیاں حاضریاں نصیب فرما دے بیت اللہ دے سائے دے نیچے قرآن دی تلاوت نصیب فرما دے روضہ تم میں ریاض الجنہ دیاں راتا نصیب فرما دے اللہ جننے بھی پریشان نے پریشانیاں دور فرما دے میری ایک پہندہ ٹیلی فون سی پریشان انتہائی اللہ انہ دی پریشانی نو رفع فرما دے دور فرما دے آگے درہ توجہ فرمانا میں قرآن پڑھن لگا یہ تیرے رب العالمین نے نبی دیاں بیٹیاں دا ذکر فرمایا ہے اللہ فرما دے نے اے میرے لاڈ پیغمبر جناب محمد اللہ
صلى الله عليه وسلم سونے نبی اعلان فرما دیون اللہ فرما دین یا ایوہ النبی یا ایوہ النبی كل ازواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفنا فلا يؤذين وكان الله غفورا رحيما الله الله آمنا دے لال علیہ الصلات والسلام نو اللہ ذل جلال دے آرڈر آ رہے نے آواز آندی اے میرے آ سونے آ اے میرے آ محبوبا اے میرے آ لاڈلے آ اے میرے آ نبی آ اے میرے پیغمبر جی اللہ سونے آ حکم فرماؤ نا اینے پیار نا کی کہنا چاہندے ہو اینیا محبتا نا کیڑا آرڈر دینا چاہندے ہو فرمایا كل ازواجك وبناتك ونساء المؤمنين سونے اپنی بیویاں نو کہہ دے اپنی بیٹیاں نو کہہ دے بنات بنتن دی جمع اپنی بیٹیاں نو کہہ دے کعبے دے رب دی قسم اے اگر نبی دی ایک بیٹی ہوندی قران کہندا یا ایوہ النبی کل ازواجک و بنتک سونے اپنی بیٹی نو بھی کہ نا نا بناتی کا پتا چلیا نبی دی بیٹی زینب بھی ہے انشاءاللہ کتاب و سنت تو میں بالتفصیل انہاں دا تذکرہ کراں گا اور نبی دی بیٹی رقیہ بھی ہے نبی دی بیٹی ام کلثوم بھی ہے اور ڈٹیل حدیثاں اندر انہاں دا ذکر ہے اور پتہ نہیں کس ڈٹائی دے نال اور کس جناب سینہ اے جناب سینہ چوڑا کر کے اور کس طرح زور زبردستی دے نال نبی دیاں بیٹیاں دا ظالم انکار کردے نے اور میرا تڑپ آندی ہے میرا عقیدہ میرا منہج میرا مس کی آندا ہے او جو نبی دیاں بیٹیاں دا انکار کردا ہے اہل حدیث او دے ایمان دا انکار کردا ہے او یار یہ اٹیک سیدھا نبی دے لیکن اللہ جاندا ہے کئیاں چ بڑی جرأت ہے کئیاں اچ اونچی بولو بڑی جرأت ہے میں نے ایک بندہ کہن لگا یار تیرے کولو مسئلہ پوچھنا ہے میں کہ جی پوچھو اے یار ساڈے او نال دیاں دا بندہ سی نا انہیں کہا ساڈے مفتی صاحب نے نوی گل کر دی تھی میں کہا نوی گل خیر یہ اہی یار وان دے نے کہ ابو طالب نے ایمان نہیں سی لیا کہ تو اڈا کی موقف ہے میں کیا تو مفتی صاحب دا موقف سن لیا ہے اے جی میں سن لیا تو سی اپنا دسو میں کیا میرا کوئی موقف اچھی بولو جدو لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھ لئیے پھر گج کے بولو ذاتی موقف رہن دے نہیں رہن دے میں کیا بابے ہو توانو میں حدیث دکھاواں گا ایک نہیں کئی دکھاواں گا کہن لگا او دے اندر کی لکھیا ہے میں کیا آپ پڑھے ہو توانو پتا لگے گا کہن لگا منو لگ دے او دے اندر بھی اے ہوئی لکھیا ہونا ہے نہیں دے تسی منو صاف گل دس دے میں کیا ممکن ہے اے ہوئی لکھیا ہوئے کہن لگا میں او حدیث ویکھنا وی گوارا نہیں کردا جے دے اندر اے موقف لکھیا ہوئے کی ویکھنا گوارا نہیں کردا اچھی بولو یار اے سینہ زوری نہیں اللہ کو دعا کرو ہاں اللہ ہر مسلمان نو کتاب و سنت صحیح معنی اندر سینے نہ لان دی توفیق عطا کرے اچھی کہہ دیو
اللہ اللہ ساڈا موقف ہوئے جو قرآن و سنت دا موقف ہے اللہ فرما دے یا ایوہ النبی کل ازواجک و بناتک و نساء المومنین فرمایا سونے ہو اپنی بیویاں نو کہہ دیو اپنی بیٹیاں نو کہہ دیو مومنہ دیا عورتاں نو کہہ دیو اللہ سونے آرڈر کی ہے فرمایا یدنین علیہن من جلابی بہن ذالک ادنا ایو رفنا فلا یو زی انہاں نو کہہ دیو پردہ کریا کرو انہاں نو کہہ دیو چادراں لے آ کرو اللہ اللہ جڑی بات میں کرنا چاہنا سیدہ فاطمہ تو زہرا آئیے ذرا شاٹ شاٹ میں چند ایک واقعہ تسا احباب تے گوش گزار کرنا چاہنا میرے تواڈے پیر و مرشد جناب محمد گونج پا دیو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اے پروانیوں تڑپ جایا کرو لہلہا جایا کرو اور کھلکھلا جایا کرو چہریاں دے بہار آ جائے جو نام محمد میری زبان دے آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ انہاں پروانیاں نو درود دی محبت نصیب فرما آمینہ دے لال دا پیار نصیب فرما انہاں نو آقا پاک دی محبت نصیب فرما دے اللہ انہاں نو دنیا دے آخرت دے اندر نبی دا سچا حبدار بنا دے آئیے قرآن سن لے آجے آمینہ دے لال دی بیٹی بارے میں تذکرہ خیر کرنا چاہنا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا آخری آخری ساوانے اللہ میں قربان جاواں چار بھائی تے لیٹیاں میں پریشانی دا عالم ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی غم گسار بیوی ہے آقا پاک دی جان نثار بیوی ہے آمینہ دلال دی وفادار بیوی ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی بیوی دے کول بیٹھے ہوئے نے آ فرماندیاں نے عرضاں کیتیاں محبوب سونیا اج جاپدا میں دنیا تو جا رہی ہاں اج جاپدا خدیجہ دا تے تہاڈا ساتھ دنیا تے ختم ہوندا جاندا ہے تہاڈیاں میریاں ملاقاتاں رب دے دربار اندر ہون گیاں آقا پاک دے آنسو ڈھل پیندے نے جگاں دے پیر رو رہے نے نی خدیجہ پیاری ہے کنج دیاں گلاں کرنی ہے جنہیں قدم قدم دے ساتھ دیتا ہوئے نا جنہیں پیر پیر دے ساتھ دیتا ہوئے او وفادار ساتھی دنیا تو جا رہے ہوئے اللہ ذوالجلال دی قسمیں آمینہ دلال زور ہے اور سیدہ خدیجہ نے ہاتھ جوڑ دیتے نے کہن لگیاں سرتاج زندگی تو آڈے نل گزاری پتہ نہیں تو پہائیاں چھاواں آئیاں دن گزرے راتاں گزریاں کوئی غلطی سلطی ہو گئی ہوئے رب دی رضا واسطے معاف کر دے آجے آقا پاک چھم چھم آنسو گر گئے خدیجہ دے ہاتھ پکڑ لینے آپ فرما دے نی خدیجہ تیریاں تے نیکیاں ہی بڑیاں تو تے اخیر کر دیتی ہے محبت والی خدیجہ انج دیاں گلاں نہ کرنا خدیجہ انج دیاں باتاں نہ کر یہ گلاں باتاں ہو رہی ہیں تے کول ننی دی فاطمہ توری پھر دی ہے لاڈلی فاطمہ بچپن آئے نا میرے آقا پاک دے قریب توری پھر دی ہے اپنی امی نہ لاڈیاں کر دی ہے امی دا پتہ ہی کوئی نہیں انہیں تھوڑی دیر بعد امی جدائیاں دے کے جا رہی ہے سیدہ فاطمہ قریب قریب توریاں پھر دیاں نے پتہ جے اولادنا والے ہو پیارتے ماں پیانو ساری اولاد نہ ہندہ پر چھوٹی اولاد نہ زیادہ پیار ہندہ ہے تیجے اولاد بچپن دے اندر اج دنیا تو جان
دا سین بن جائے پر اس اولاد دے بڑا پیار ہوندا ہے اس اولاد دے بارے بڑا دھیان ہوندا ہے سیدہ خدیجہ دی آنکھاں جو آنسو نے آپ نے سیدہ فاطمہ نو گلے دے لا لے آندیاں نے سردار میری تھی دا خیال رکھیا جے اونج تے میریاں بیٹیاں دا خیال رکھنا ہی ہے پر میری ننی فاطمہ دا ذرا دھیان رکھیا جے اینوں ماں دی کمی نہ محسوس ہون دے آجے جگہ دے پیر نے فاطمہ نو کلیجے لا لے او بیٹیاں والے ہو اولاداں والے ہو پتا جے نا ویسے ہی باپ دا دھیان بیٹیاں وال زیادہ ہوندا ہے ویسے ہی باپ دے لاڈ بیٹیاں نال بہتے ہوندے نے پر اج تو فاطمہ بہتی چیتی تے لاڈلی بن گئی ہے وقت گزرتا جاندا ہے سیدہ خدیجہ دنیا تو چلیاں گئیاں میرے پاک پیغمبر فاطمہ نو ہر پل نال رکھن لگ پیندے نے او وی ویلا آوندا اے نا سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام نا ہر ویلے محبتاں پیار دیاں پیندا ایک دن نا فاطمہ روندی روندی اپنے گھر داخل ہوندی اے ننی دی فاطمہ آمینہ دے لال نے آنسو برداشت نہ کیتے بیٹی دے کلیجے لا لیا نال آقا وی رو پینے نی میری تیے خیری نا میری تیے تینو کنے رولایا کہن لگی ابو جی اج ابو جال نے میرے تماچا مارے آ میرے تماچا سیدہ فاطمہ دی گل دے نہیں لگے آ یہ تماچا میرے پیغمبر دے جگر دے لگے آئے آقا پاک دیاں تائیں نکل گئی اوے ظالمو دشمنیاں میں محمد نال نے میری بیٹی دا قصور کی ہے میری بیٹی نو کیوں تماچا ماریا جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام یہ جان دے نے نا آپ فرمان دے نے نی میری بیٹی فاطمہ او سردار ابو سفیان بیٹھی جا انو جا کے دس جا انو جا کے کہنا ایک وری اے چودری نے میرے تماچا مارے آئے بیٹی نے جا کے ابو سفیان نہ گلاں کیتیاں اجے ایمان نہیں لے آئے گلاں کیتیاں ابو سفیان دا کلیجے نو وی رگ پے جاندا ہے اٹھے تے ابو جال دے کول گئے نے جا کے کہن لگے او ابو جالا کنج دیاں چولاں پیا مارنا ہے جے دے نہ دشمنی ہے او دے تک رکھنا جے دے نہ ساڈا مقابلہ ہے او دے تک رکھنا او جے دے نا آمنا سامنے دشمنی او دے تک رکھو چولا بیٹیاں نا پس دے لڑ دے نے او بیٹیاں تے ہاتھ کمینے لوگ اٹھان دے نے یہ ہو جی کبھی حرکت کر کے تو سرداراں نے قریش دی نک کٹوا دیتی ہے خبردار اگر آج دے بار تو فاطمہ وال یا مسلمان دی کسے تھی وال میری آنکھ نال ویکھیا باوجود تیرے نال ہون دے ابو سفیان تیری اکھ کڈ کے باہر رکھ دے یہ کم سانو گوارا نہیں کون سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ ایک دن میرے تو آدھے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام اج سیر اندر لوکاں نے مٹی پا دیتی ہے ریت پا دیتی ہے جگہ دے پیر جدوں گلی گلی ہوکا لاندے نے کولو لا الہ الا اللہ اور میں صدقِ نبوت دا اعلان کر کے نبی جی نے پونڈان دی کھکر ہلائی یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی اور بنے سارے دشمن لہو دے پیاسے پڑو مارو مارو دوہائی دوہائی اے ساڈے مبوداں دا بے ادب آیا لئی پھر دا اکو خدا دی خدائی ولا یار و خلقت لکھاں ہزاراں ہے اکو الہ اے کوئی گل کم دی اے اسی اینے مبوداں تو پت منگنے
ਬਣਿਆ ਨਤੀਜਾ ਨਿਕਲਦਾ ਕੁੜੀ ਜੰਮਦੀ ਐ ਹੁੰਦੇ ਸੀ ਇਹਨਾਂ ਦੇ ਇੰਨਿਆਂ ਦੇ ਦਰਵਾਜ਼ਿਆਂ ਦੇ ਧੱਕੇ ਖਾਂਦੇ ਆ ਤੇ ਸਾਡੀ ਗੱਲ ਫੇਰ ਇਹ ਕਹਿੰਦਾ ਇੱਕੋ ਨੇ ਚਲੇ ਇੱਕੋ ਨੇ ਚਲੇ ਜਾ ਓਏ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੀ ਪਤਾ ਕਮੀਨਿਆਂ ਨੂੰ ਓਏ ਇੱਕ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਔਲਾਦਾਂ ਵੀ ਲੱਭਦੀਆਂ ਨੇ ਆਹ ਧੀਆਂ ਤੇ ਇਹ ਮੇਰਾ ਮਜ਼ਮੂਨ ਨਹੀਂ ਵਗੰਦਾ ਮੈਂ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਝੜੀਆਂ ਲਾ ਦਿੰਦਾ ਇੱਕ ਦੇ ਬੂਹੇ ਤੋਂ ਕੀ ਕੀ ਲੱਭਦਾ ਇੱਕ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਕੀ ਕੀ ਮਿਲਦਾ ਇੱਕ ਆਇਤ ਪੜਾਂਗਾ قل اللهم مالك الملك ਕਿਹੜੇ ਵੇਲੇ ਯਾਦ ਆ ਗਿਆ ਮੁਨਾਜ਼ਰੇ ਇਸਲਾਮ ਮੌਲਾਨਾ ਅਬਦੁੱਲਾ ਸ਼ੇਹੂਪੁਰੀ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈ ਅੱਲਾ ਜਿੱਤੇ ਤੇਰਾ ਮਰਦੇ ਕਲੰਦਰ ਲੇਟਿਆ ਉਹਦੀ ਕਬਰ ਤੇ ਕੋਲ ਹਰ ਰਹਿਮਤ ਦੀ ਬਰਖਾ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾ ਅੱਲਾ ਉਹਨੂੰ ਜੰਨਤ ਦੇ ਜਾਲਾ ਮੁਕਾਮ عطا ਫਰਮਾ ਉਹ ਅਜ਼ਮਤ ਦੇ ਸਿਆਬਾ ਸ਼ਾਨ ਅਹਲੇ ਬੈਤ ਬਿਆਨ ਕਰਦੇ ਆ ਜ਼ਾਲਿਮਾਂ ਇਹ ਜ਼ੁਲਮ ਦੀ ਪਦਾਜ਼ ਅੰਦਰ ਮੇਰੇ ਹਜ਼ਰਤ ਦੀ ਦਾੜੀ ਮੁੰਨ ਛੱਡੀ ਇਹ ਜ਼ੁਲਮ ਦੀ ਪਦਾਇਆ ਜਨਾਬ ਇਹ ਜ਼ੁਲਮ ਦੀ ਪਦਾਜ਼ ਅੰਦਰ ਉਹਨਾਂ ਨੇ ਮੇਰੇ ਸ਼ੇਖ ਦੇ ਪਲਾਸ ਨਾਲ ਨਾਖੁਨ ਖਿੱਚ ਛੱਡੇ ਉਹ ਜ਼ਲਮੋ ਬਰਬਰੀਅਤ ਦਾ ਨਿਸ਼ਾਨਾ ਬਣਾਇਆ ਪਰ ਮੇਰੇ ਸ਼ੇਖ ਜਦੋਂ ਮੈਦਾਨ ਅਮਲ ਅੰਦਰ ਆਏ ਉਹਨੇ ਇਸ ਬਾਤ ਦਾ ਐਲਾਨ ਕੀਤਾ ਅੰਗ ਅੰਗ ਕਟਵਾਇਆ ਜਾ ਸਕਦਾ ਹੈ ਔਰ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦੀ ਤੋਹੀ ਸੁਣਾਉਣ ਤੋਂ ਬਾਅਦ ਆਇਆ ਜਾ ਸਕਦਾ ਨਹੀਂ ਆਇਆ ਜਾ ਸਕਦਾ ਬੜੇ ਪਿਆਰੇ ਅੰਦਾਜ਼ ਨਾਲ ਕਹਿਣਾ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਕੀ ਆਖਿਆ ਏ ਕੁਲ ਅੱਲਾਹੁਮ ਮਾਲਿਕ ਅਲ ਮੁਲਕ ਤੂੰ ਤਿਲ ਮੁਲਕ ਮਨ ਤਜ਼ਾ وَتَنْزِيُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ ਮੇਰੇ ਆਕਾ ਪਾਕ ਨਾ ਪੈਗਾਮੇ ਤੋਂ ਹੀ ਸੁਣਾ ਕੇ ਆਉਂਦੇ ਕੋਈ ਮੇਰੇ ਆਕਾ ਤੇ ਪੱਥਰ ਮਾਰਦਾ ਕੋਈ ਕੰਡੇ ਵਿਛਾਉਂਦਾ ਕੋਈ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੇ ਗਲੇ ਸਾਫਾ ਪਾਉਂਦਾ ਕੋਈ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਦੀਵਾਨਾ ਪਾਗਲ ਮਜਨੂਨ ਨਾਊਜ਼ ਬਿੱਲਾ ਆਉਂਦਾ ਕੋਈ ਕੁਝ ਕਰਦਾ ਕੋਈ ਕੁਝ ਕਰਦਾ ਅੱਜ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਲਈ ਸਲਾਮ ਦੇ ਸਿਰ ਪਾਕ ਅੰਦਰ ਰੇਤ ਪਈ ਹੈ ਆਕਾ ਪਾਕ ਦਾ ਚਿਹਰਾ ਹਲਕਾ ਫੁਲਕਾ ਨਾਲ ਜ਼ਖਮੀ ਹੈ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਘਰ ਆਉਂਦੇ ਨੇ ਬੇਟੀਆਂ ਵੇਖੇ ਆ ਬੇਟੀਆਂ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਡੁੱਲ ਪੈਂਦੀਆਂ ਨੇ ਆਕਾ ਪਾਕ ਦੇ ਸਿਰ ਪਾਕ ਅੰਦਰੋਂ ਇੰਜ ਕਰਕੇ ਰੇਤ ਕੱਢਦੀਆਂ ਪਈਆਂ ਨੇ ਔਰ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੇ ਆਲੇ ਦੁਆਲੇ ਹੈ ਅੱਬੂ ਜੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੀ ਜਾ ਕੇ ਕਹਿੰਦੇ ਹੋ ਕਿਉਂ ਤੁਹਾਨੂੰ ਇਹਨਾਂ ਮਾਰਦੇ ਨੇ ਅੱਬੂ ਜੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੀ ਜਾ ਕੇ ਗੱਲਾਂ ਆਉਂਦੇ ਹੋ ਕਿਉਂ ਤੁਹਾਡੇ ਇੰਨੇ ਮੁਖਾਲਫ ਨੇ ਅੱਬੂ ਜੀ ਜਿਹੜਾ ਕੁਝ ਇਹਨਾਂ ਨੂੰ ਆਉਂਦੇ ਹੋ ਅਸੀਂ ਬੇਟੀਆਂ ਹੈ ਵਨ ਸਾਨੂੰ ਆਖਿਆ ਕਰੋ ਅੱਬੂ ਜੀ ਜਿਵੇਂ ਆਖੀ ਜਾਓਗੇ ਉਂਝ ਕਰੀ ਜਾਵਾਂਗੀਆਂ ਫਰਮਾਇਆ ਨੀ ਮੇਰੀ ਉਹ ਬੇਟੀਓ ਇਹ ਤੇ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਡਿਊਟੀਆਂ ਲਾਈਆਂ ਇਹ ਤੇ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦਾ ਨਿਜ਼ਾਮ ਹੈ ਨਾ ਇੱਕ ਵੇਲਾ ਐਸਾ ਵੀ ਆਉਂਦਾ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੀ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਅੱਜ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਅੰਦਰ ਨਮਾਜ਼ ਅਦਾ ਕਰ ਰਹੇ ਨੇ ਮੁਖਤਸਰ ਮੁਖਤਸਰ ਗੱਲ ਕਰਨਾ ਇਸ਼ਾਰਾ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦੇ ਹਾਂ ਇਹ ਤੋਂ ਜ਼ਾਲਿਮਾਂ ਨੇ ਅੱਜ ਟੋਲਾ ਬੈਠਾ ਕਹਿਣ ਲੱਗੇ ਕੌਣ ਹੈ ਜਿਹੜਾ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਦੀ ਕਮਲ ਤੇ ਊਂਟ ਦੀ ਗੰਦੀ ਓਜਰੀ ਲਿਆ ਕੇ ਸੁੱਟੇ ਮੱਕੇ ਦੇ ਫੁੱਲਾਂ ਨੇ ਚੌਕ ਅੰਦਰ ਓਜਰੀ ਐ ਜਨਾ ਊਂਟ ਜ਼ਿਬਾ ਹੋਇਆ ਪਿਆ ਤੇ ਓਜਰੀ ਪਈ ਹੈ ਉਹ ਬਾਬੇ ਨਬੀ ਮੁਈ ਤੇ ਜਾਂਦਾ ਹੈ ਨਾ ਇਹਨੇ ਜਾ ਕੇ ਓਜਰੀ ਲਿਆਂਦੀ ਹੈ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਸਜਦੇ ਦੀ ਹਾਲਤ ਦੇ ਅੰਦਰ ਨੇ ਲਿਆ ਕੇ ਊਂਟ ਦੀ ਗੰਦੀ ਓਜਰੀ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਗਰਦਨ ਤੇ ਕਮਲ ਤੇ ਪਾ ਦਿੱਤੀ ਹੈ ਆਕਾ ਕੋਲੋਂ ਉੱਠਿਆ ਉੱਠ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਉੱਠਣਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਸਰ ਨਹੀਂ ਚੁੱਕਿਆ ਜਾਂਦਾ ਆਕਾ ਸਿਰ ਸਜਦੇ ਅੰਦਰ ਊਂ ਦੀ ਓਜੜੀ ਪਈ ਹੈ ਸੁਭਾਨ ਰੱਬਿਅਲ ਆਲਾ ਅੱਲਾ ਅੱਲਾ ਇਧਰੋਂ ਜਨਾਬ ਅਬਦੁੱਲਾ ਇਬਨੇ ਮਜ਼ੂਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨੋ ਇਹਨਾਂ ਵੇਖਿਆ ਨਾ ਦੌੜੇ ਦੌੜੇ ਜਾ ਬੂਆ ਖਟਖਟਾਇਆ ਨੀ ਭੈਣ ਫਾਤਿਮਾ ਆਨਾ ਤੇਰੇ ਅੱਬੂ ਤੇ ਕਿਸੇ ਨੇ ਊਣ ਦੀ ਗੰਦੀ ਓਜੜੀ ਪਾ ਦਿੱਤੀ ਹੈ ਇਹ ਗੱਲ ਸੁਣਨ ਦੀ ਦੇਰ ਨਾ ਫਾਤਿਮਾ ਦਾ ਕਲੇਜਾ ਮੁੱਠੀ ਅੰਦਰ ਆ ਜਾਂਦਾ ਦੌੜੀਆਂ ਦੌੜੀਆਂ ਆਈਆਂ ਆ ਕੇ ਅੱਬੂ ਜੀ ਤੇ ਓਜੜੀਆਂ ਵੇਖੀਆਂ ਨਾ ਨਾਲ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਮਜ਼ੂਦ ਮਿਲਦੇ ਨੇ
انہ دوواں نے اوجڑیاں اتاریاں اے نگاں دے پیر علیہ السلام تسخت دی حالت دے اندر آ بیٹھ جاندے نے سیدہ فاطمہ نال روئی جاندیاں نے نال رب دے سامنے التجاواں کری جاندیاں نے مالک اے نا ظالما ظلم دی اخیر کر دتی ہے میرے ابو نو اینی اینی زیادتیاں دا نشانہ بنا رہے نے عرش والے رب اینا ظالما دیا شکلا ویکھ لے اینا ظالما جو دنیا تے ایک وی نہیں بچنا چاہیدا میرے پاک پیغمبر علیہ السلام ادھر رب دی توحید دا ترانہ بلند کر رہے نے اتحیات للہ ادھر سیدہ بد دعاواں کر رہیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام نے سلام پھیریا نا اپنی بیٹی دا انج بد دعاواں کرنا انج رونا انج دکھی ہونا آمینہ دے لال کولوں برداشت نہیں ہویا آقا دا کلیجہ پھٹ دا نا جو بیٹی نوں روندیاں ویندے نے بیٹی دے ہاتھ پکڑ لے نے کلیجے نال لا لیا آپ ہاتھ چک لے نے آپ فرماندے نے اللہ ما عليك بقريش اللهم عليك بأبي جهل اجنے چول بیٹھے نے آقا کلے کلے دا نا لے رہے نے آقا فرما دے نے نا میری بیٹی نو دکھی کیتا ہے مالکا بڑیاں بڑیاں تکلیفاں چلیاں نے بڑیاں بڑیاں پریشانیاں چلیاں نے پر میری بیٹی دے سامنے اینا ظلم اللہ اینا ظالمہ جو ایک نہیں بچنا چاہی دا اور کعبے دے رب دی قسمی جدو مار کر بدر اندائے نا کلے کلے دی تباہی آ گئی ہے اینا سارے انو کلے کلے نو رب نے اپنی ذمہ داری دے چون نی لے اینا دے گلے کٹوا دی دے نے اور کلیبے بدر اندر الٹا کر کے آمینہ دے لال دے سے آبادے ہتو سٹوا دی دے نے کیونکہ فرمایا سونے آ بیٹی فاطمہ تیری ہے دکھی تیرے کلو برداشت نہیں ہندی تے میں رب کلو ہی برداشت نہیں ہے اللہ اللہ غور فرمانا توجہ کر دے جانا کون سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ ہجرتاں کی دیاں نے آمینہ دلال مدینے چلے گئے نے اللہ وقت گزرتا جاندہ ہے ال اختصار میں ایک گل کرنا جانا وا میرے پاک پیغمبر علیہ السلام والسلام کو سیدہ فاطمہ جوان ہوئیاں نا بیٹی دے رشتے آن لگ پیندے نے مختلف رشتے آ رہے نے ادھر ابو بکر و عمر آندے نے آ کے آمینہ دے لال نال گلاں باتاں کردے نے کہن لگے سنیو تواڈے کول اج بیٹی فاطمہ دا رشتہ لے کے آئے آ کیڑا رشتہ بیٹی واسطے لے کے آئے ہو کہن لگے ساڈا دل کردا اے اے ادھروں علی ہوئے ادھر تہاڈی بیٹی فاطمہ ہوئے تے جوڑی بڑی پھبے گی اوے آو سیدنا علی دی شان بیان کرنے آ میرے ابو بکر و عمر تے تبرہ کرنے والو اینا دے خلاف بد زبانیاں کرنے والے ہو اینا دے خلاف بکواسات کرنے والو اینا دے خلاف اپنے منہ چو بکڑوا کرنے والو آو سیدہ فاطمہ دی عظمت بیان کرنے آ ابو بکر و عمر نو نشانے تے لین والے ہو اللہ ذل جلال دی قسم اے رشتہ وی اینا دوواں بزرگاں نے کرایا تے اس نکاح دے گواہ وی اے دوویں بزرگ نے اللہ اللہ تیری میری بیٹی دا رشتہ ہوئے نا اللہ بدے پھر نہیں یار بابا جی نو بلاؤ او بلاؤ حاجی صاحب نورے کرو سونے گواہ پانے آ او جنتی عورتاں دی سردار خاتون ہے تے گواہ کوئی ماڑے موٹے ہونے نے اللہ ایتھے میرا دل کردے ایک اور حدیث سناواں آمینہ دے لال نے فرمایا جنتی نوجواناں دے سردار حسن تے حسین نے تے جنتی بوڑیاں دے سردار ابو بکر و عمر نے جنتی بوڑیاں دے سردار کون نے اچھی بولو
رب نے جوڑ ہی اندر لا دیتا ہے اللہ ایسا ہی حدیث ہے سنت کا میں ذمہ دار ہوں نہ بتا سکا نہ دکھا سکا میں مجرم جو چوک دی سزا میری سزا ہے اور جنتی خاتون دی اور جنتی نئے عورتان دی سوداب دی شادی دا موقع ہے تے اللہ نے گواہ بھی جنت دے سودار ہی بنائے اے رب العالمین دیا مرضیاں نے اللہ اللہ آمینہ دلال فرمان دینے ابو بکر عمر گل ٹھیک ہے ایک دفعہ علی نو میرنا ملا دے ہو میں علی نہ گل کرنا جانا ہوں علی پاک نہ گلان کی دیا علی نو خانہ داری دے اصول و قواعد و ضوابط دے متعلق کوئی دسے ہے اللہ اللہ نکاح دی ڈیٹ فکس ہو جان دی ہے وہ بھی ویلا ہوں دے سیدنا علی پاک رضی اللہ خدا اللہ برات لے گیا گیا مسجد نبوی ہے واہ مالکہ کنیاں بیاریاں رونکہ مدینہ شہر ہے نا مسجد نبوی ہے اللہ اللہ تے کار کیڑے ماں بین بیتی و ممبری روزہ تم میرے عادل جنہ برات لے کے اون والا علی ہے تے شادی جنتی خواتین دی سردار نہ ہو رہی ہے برات آ جان دی ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اندر جا کے عورتاں نو آندے نے میری بیٹی نو تیار کر دیاں نا میری بیٹی دی برات آ گئی ہے اللہ اللہ اندر جناب تیاریاں جاری نے ادھر تیاریاں ہو رہیاں نے تے تی فاطمہ نو اپنی امی سیدہ خدیجہ یاد آ رہیاں نے کاش اج خدیجہ ہوندی نا مینوں لاڑ نہ تیار کر دی مینوں محبتاں تے چاواں نال دی اللہ اللہ پتا جنا بیٹیاں والے ہو اونا بیٹیاں کو لو جا کے پوچھو نا جنا دے خوشی دے موقع آن دے نے ابو نظر نہیں آن دا جنا نو امی نظر نہیں آن دی خوشی دا موقع آن دا ہے نا ماں دی محبت بھریا جناب پیار نظر نہیں آن دا ماں دے کلیجے لگنا چاندے نے پر ماں دا کلیجے ہی نظر نہیں آن دا اللہ سیدہ فاطمہ اپنی امی دے کلیجے لگنا چاندے اج ماں نا دل دیاں گلان کرنیاں چاہ دیاں نے ماں نو اپنی خوشی اندر شریک کرنا چاہ دیاں پر اج ماں نظر نہیں آ رہی سیدہ فاطمہ دیاں ڈیکرہ نکل گئیاں تائی نکل گئیاں آمینہ دلالوی باہر بیٹھے مسجد دے اندر اپنی بیوی سیدہ خدیجہ نو یاد کر رہا نے اکھاں جوان سو نے اج بیٹی نو ویکھن واسطے اندر ہوں دینے نا آکے بیٹی دے نظرہ پئیاں بیٹی سم سم رو رہی ہے میرے پاک پیغمبر دے ترے پترے بانزو اللہ ذل جلال دی قزمے کروڑا من سونا ہوئے وہ دے تو قیمتی میرے پیغمبر دا ایک آنزو ہے آقا پاک دے آنزو جاری نے آقا وہ تو ہی جلدی نہ پاسا دے کے مڑ گیا نے آقا دو تین وری بیٹی دے قریب آنا جان دے نے پر بیٹی نہ ملاقات نہیں کر سکے آقا پاک بھی روئی جا رہے نے اللہ اللہ نکاح ہو جان دے وہ رستی دے ویلے آمینہ دلال نے جا فاطمہ نو کلیجے لائے سیدہ فاطمہ تائی مار کے رو پئیاں نی بیٹی یہ حوصلہ کرنا کہن لگیاں ابراہیم عبداللہ قاسم اپنے ویران دے نام دیاں ابراہیم عبداللہ قاسم نہیں دیس دی ماں خدیجہ ویرا ماں بے باج سارا سنجا دی سے مدینہ ابو جی آج ویر نظر نہیں آر ہے ویم دی رہی ہیں نا میری سہیلیاں دیاں شادیاں ہوں دیاں ویر پینا نل پیار کر دینے ماں بیٹی نل پیار کر دیئے آج نا ویر نظر ہوں دینے نا ماں نظر آ رہی ہے میرے آقا رو کے اپنی تینوں سینے لا کے آن دینے نہیں میری یہ بیٹی یہ نارو حوصلہ کر نظر آج میں دینوں میں محمد امی والا پیار بھی میں دیاں گا ویرہ والا پیار بھی میں دیاں گا تے ابو والا پیار بھی میں دیاں گا
رُسْتِيَا قَبْدِ دِيَانَ اَغْلِي نُمَازْ دَا ٹائم اُنْدَائِنَا میرے پاک پیغمبر علی صلی اللہ علیہ وسلم دل نہیں نا پیا کھلوندا نمازا پڑھیانے علی نو جان دیا ویکھیا مگر مگر علی دے کار چلے گئے نے جا کے ویکھیا دونوں ایک چار پائی تے بیٹھے ہوئے نے آقا پاک نو ویکھ کے جلدی نا اٹھ گئے نے آقا فرماندے نے بیٹھ جا آقا درمیان اندر جا کے بیٹھ گئے نے دونوں نو انج کر کے سینے لا لیا آقا نے دوہاں نو بکلے دل لے آئے نا آقا فرماندے نے نی میری اے بیٹی اے فاطمہ ویکھی علی نو تنگ نہیں کرنا علی نو ستانا نہیں ہو علی دے سامنے میں محمد نو دنیا آخرت دے اندر کدی شرمندہ نہ کریں علی کولو مطالبے نہیں کرنے نی بیٹی اے تیری اماں ہوندی اج تینوں او گلاں سمجھاندی پر میں محمد سمجھا رہا واں ادھروں جناب علی ولے منہ کر لیندے نے آپ فرماندے نے علی پیارے ویکھی فاطمہ میرے دل دا ٹکڑائی فاطمہ میری اکھاں دی ٹھنڈک ہے فاطمہ میرے دل دا چین ہے میری بیٹی نو تکلیف نہ دیں کیوں فرمایا یریبنی مارا با جن نے میری بیٹی نو ستایا انہیں انجی ہے جویں میں محمد نو ستایا میری بیٹی دا خیال رکھی اللہ اللہ آقا دی اکھاں ڈل پیاں تے واپس آ گئے نے او وی ویلا آوندا ہے جدوں وی بیٹی ملن لئی آوندی ہے میرے آقا پاک اٹھ کے ملدے نے تو پیر دے گھر جاندے نے بیٹی اٹھ کے ملدی ہے وقت گزرتا جاندا ہے ایک ویلا ایسا وی آیا سیدہ فاطمہ اپنے گھروں ادھر آوندیاں نے امی ایسا نو آ کے پوچھدیاں نے ماں جی ابو کتے نے ابو تے کتے کم بازار گئے نے ابو جی آن گے تے دسیا جے تہاڈی بیٹی آئی سی آپ واپس چلیاں گئیاں واپس آ جاندیاں نے آمینہ دلال کار آن دے نے آ کے بیٹی دا پتا لگا نا جلدی دنال تی دے کار گیا نے بیٹی خیری ہے نا اپو جی تو آ دیکھل غلام لونڈیاں آئیاں نے اپو جی اے ویکھونا میں چکی چلانیاں ہتھاں تے چنڈیاں پہ گئیاں نے اپو جی پانی بیرے روما تو لے کے آنیاں ایتے جناب موڈیاں تے نیل پہ گیا نے اپو جی کوئی غلام لونڈی دے دے کار دے کم بھی سارے آپ کرنے پیندے نے گھر دا چاڑو پونچا بھی کرنا پیندا ہے آٹا بھی پیسنا پیندا ہے ابو جی روٹیاں تے ہانڈیاں کرنیاں پیندیاں نے میرے پیر علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے بیٹی ہے فاطمہ میں اُتے سارے مدینے دے غریباں دا تقسیم کر دیتے انہاں دا حق زیادہ ہے اور میری یہ بیٹی ہے اپنے کم توجہ نہ کری اور بیٹیاں والے ہو یہ تے گل اے وی نوٹ کر لو کدی جا کے نہ کہیا کر میری بیٹی نے کاری سر دے چکے ہے نگرانی بنا کے دیتی ہے یہ دیکھ لو ہڈی روٹی کران دے ہو یہ دیکھ لو جناب جھاڑو پونچا کران دے ہو یہ دیکھ لو اینج تے اینج کران دے ہو میری شہزادیاں ورگی تھی ہے کعبے دے رب دی قسمیں کائنات دیاں شہزادیاں جمع کر کے میں سیدہ فاطمہ دے قدمہ پاکاں دی طول تو قربان کر دیا آقا نے نہیں آکھیا علی نو میں نکرانی نہیں دیتی شہزادی دیتی ہے نہ نہ فرمایا بیٹی یہ کران دے کام کرنے پیندے کران دے کام کرنے پیندے نے اور بیٹی ہے جو سارا دن تھک جائے نا کم کر دیاں رات بہ جائے ہنج چاروں پائی تے لیٹ کے نا تیتی مرتبہ سبحان اللہ تیتی مرتبہ الحمدللہ چوتی مرتبہ اللہ اکبر کہنا تیرا کم میں تکلیفہ رفع کر دینا عرش والے رب دا کم میں تکاوٹاں رب دور کر دے گا بڑا پیار ہے بڑیاں محبتاں نے وہ بھی ویلا آوندا ہے آمینہ دلال دنیا تو جا رہے نے سیدہ فاطمہ اکیلی اکیلی بیٹی دنیا دے وے اج نہ ویر نظر آوندے نہ ماں نظر آوندی ہے نہ بھیڑا نظر آوندیاں ایک باپ ہی باپ ہے نا اج باپ دی چارو پائی دے دوالے دوالے واہ کروا ابا واہ کروا ابا ہائے میرے ابو دیاں تکلیفاں پتہ جے بیٹیاں والے ابو تکلیف اندر ہوئے بیٹی دی جان مٹھی اندر آ جاندی ہے واہ کربا ابا میرے پاک پیغمبر نے سینے دل لٹا لیا آقا فرما دینے لئیسا اللہ ابی کے کربن بات الیوم بیٹی یہ حوصلہ کرنا آج دے بعد تیرے ابو دیاں تکلیف اور اپنے مقادی دیاں نے وقت گزرتا جاندہ ہے انشاءاللہ وفات النبی دے مضمون اندر ساری بار ڈٹیل نہ بیان کرانگا و
فقط گزرتا جاندا ہے سیدہ دے ابو دنیا تو چلے گئے سیدی دی اکھاں برس پیاں یا آبادا عجاب ربن دا یا آبادا الہ جنت الفردوس ماوا یا آبادا الہ جبرائیل ننا ابو جی تسی تے رب کول چلے گئے ہو تسی تے جنت دے اندر ڈیرے لا لینے ابو جی تے تہاڈی تھی فاطمہ جبرائیل نو اطلاعاں دیندی ہے تہاڈے جے کول آیا کر دے سو او اج دنیا تو چلا گیا او وی وقت آوندا ہے تین دن گزرتے نے جگاں دے پیر علیہ السلام دے واسطے لحد تیار کیتا جاندا ہے لحد دے اندر پا کے نا جو واپس آ رہے نے سیدہ فاطمہ جدوں انج لوکاں نو آوندے آ ویکھیا ابو نال کوئی نہیں ابو نو چھڈ کے آ گئے نے آندیاں نے یا انزو اطابت انفسكم ان تحسطوا على رسول الله وانز بلال نبی دے یارو تسی ابو کتے چھڈ آئے وانز بلال نبی دے یارو تسی نبی کتے چھڈ آئے ऐसे सोने मुखड़े क्यों करे अंदर खाक छुपाए वे तुसी ते है जो पाक नबी तो जानवर वाले फेर क्यों दसो यार यारानो अंदर खाक छुपाए سن سن زاری ذکر نبی دا اکھیاں نیر بہاون او لچار تمامی اگو اے جواب سناون کچھ نہیں رہ گیا بس اساڈے وقت گیاں تقدیراں ہوش حواس گم ہو گئے تے بھل گیاں تقریراں آمینہ دلال دے بال سیدہ فاطمہ چھ مہینے زندہ رہیاں کنے مہینے چھ مہینے زندہ رہیاں علی پاک آندے نے سیدہ فاطمہ دے خاندان دیاں بیبیاں آندیاں نے سہیلیاں آندیاں نے اسی کدی فاطمہ نو مسکراندیاں نہیں ویکھیا اج چھ مہینے گزر گئے نے ایک دن سیدہ فاطمہ تو زہرا فجر دی نماز دے بعد بچے گھر آندے نے اپنے بچیاں نو قریب قریب بٹھا لیا کدی گلے لاندیاں نے کدی سینے نہ چمکاندیاں نے کدی متھا چومدیاں نے اللہ اللہ آندیاں نے پترو نی میری یہ بیٹی ام کلثوم اج راج راج کے امی امی کہہ لو اج راج راج کے ماں ماں کہہ لو ہو سکتا ہے اج دے بعد امی کہن نو جی کرے تانوں ماں نظر نہ آئے اج راج راج کے ماں نہ پیار کر لو ہو سکتا ہے ماں نہ پیار کرن نو جی کرے اج دے بعد ماں دا مکھڑا ہی نظر نہ آئے اج ماں دے کلیجے لگ جاؤ ہو سکتا ہے ماں دے سینے لگن نو جی کرے ماں دا محبت بھریا سینہ ہی نظر نہ آئے آؤ میرے بچیو ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਤਿਆਰ ਕਰਦੇ ਆ ਹੋ ਸਕਦਾ ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਮਾਂ ਦੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਤਿਆਰ ਹੋਣ ਨੂੰ ਜੀ ਕਰੇ ਮਾਂ ਦੇ ਮੁਹੱਬਤਾਂ ਵਾਲੇ ਹੱਥੀ ਨਜ਼ਰ ਨਾਲ ਆਓ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਪਕਾਵਾਂ ਖਿਲਾਵਾਂ ਹੋ ਸਕਦਾ ਮਾਂ ਦੇ ਹੱਥ ਦਾ ਖਾਣ ਨੂੰ ਜੀ ਕਰੇ ਮਾਂ ਦੇ ਸਬਕਤਾਂ ਵਾਲੇ ਹੱਥੀ ਨਜ਼ਰ ਨਾਲ ਨਾਲੇ ਗੱਲਾਂ ਕਰੀ ਜਾਂਦੀਆਂ ਨਾਲੇ ਸੈਯਦਾ ਰੋਈ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਇਧਰੋਂ ਬੱਚੇ ਵੀ ਰੋ ਰਹੇ ਨੇ ਅਲੀ ਪਾਕ ਆਉਂਦੇ ਨੇ ਆ ਕੇ ਵੇਖਿਆ ਨੀ ਫਾਤਿਮਾ ਕਮਲੀਏ ਕੀ ਹਾਲ ਬਣਾਇਆ ਹੋਇਆ کیوں رو رہی ہیں تے بچیاں نو روا رہی ہیں سیدہ فاطمہ اٹھیاں اٹھ کے سرتاج اگے ہاتھ جوڑ دیتے نے کہن لگیاں سرتاج تواڈے نال زندگی گزاری ہے ابو جی دا آرڈر سی علی نو ستانا علی نو تنگ نہیں کرنا علی کو مطالبے نہیں کرنے ابو جی دا آرڈر سی علی نو تتانا نہیں علی سامنے شرمندہ نہیں کرنا سرتاج بڑیاں کوششاں کیتیاں بڑیاں ہمتاں کیتیاں جویں ابو نے آکھیا اونج زندگی گزارا پر پھر بھی انسان ہوندے ناتے کوئی کمی کوتاہی رہ گئی ہوئے اج فاطمہ نو اللہ دی رضا واسطے معاف کر دے آجے قیامت نو میرے ابو نو شرمندہ نہ کرے آجے میرے ابو دے
میرے سامنے میری شکایتاں نہ لایا جے اینیاں گلاں علی پاک نے سنیاں علی رو پیندے نے نی کملی اے کہ ہو جیاں گلاں کرنی اے میرے کولوں کوئی دکھ پہنچیا ہوئے تے مینوں معاف کر دے تے انج دا حال کیوں بنایا کہن لگی اے انج جاپ دے اج رات میری قبر اندر اے کل ابو نہ ملاقاتاں نے میں دنیا تو جا رہی ہاں سیدہ فاطمہ دیاں رب نے گلاں انج پوریاں کر دتیاں نے فاطمہ تو زارا بچیاں نوں روندیاں چھڈ کے اپنے رب دے حضور جا حاضریاں دتیاں اور مستقل طور تے عظمت دے مقام تے شان نوں لے کے گئیاں نے اس مقام نوں لے کے دنیا تو گئیاں نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ پاک ساڈیاں عورتاں نوں ساڈیاں بیٹیاں نوں سیرت سیدہ فاطمہ سمجھن دی او دے مطابق عمل دی زندگی گزارن دی اللہ توفیق عطا فرمائے اللہ اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے